اینو نا ٹاپک سرحال نا اسہ تو ہمودے کہ مشہوری کہ دروغ نا مشہوری، اسہ مشہوری ہمو مریک کہ ہرا اصلی آ مشہوری۔ داسہ اصلی آ مشہوری اور دروغ مشہوری دا ہڑتوم آتیٹی کہ ارے فرق انت ارے؟ مہربان کہ دنکہ جدید آ دور ءِ، سوشل میڈیا نا کہ ارے دور ءِ، اور سوشل میڈیا نا کہ ارے دور ٹی وائرل مننگ کہ ارے آسان ءِ۔ انتئے کہ موبائل ہر اسٹ نا کہ ارے دوٹی ارے، یقیناً کہ ارے کوشست مریک کہ ویڈیو جوڑ کرسا، ویڈیو جوڑ کرسا ہمو جاگہ اسکان، ہمو ہند اسکان رسینگک کہ اونا ہرا کہ وائرل مرہ ویڈیوک، یقیناً اودے کہ ارے مخلوق چائکک، درستی راستی مریکک، اسہ کہ ارے پہچان اس مریک، اسہ کہ ارے معاشرہ ٹی، راج ٹی کہ ارے چاہنداری اس اونا مریکک۔ داسہ سوچ ئنا ہیت دادے کہ او ہرا ویڈیو تے جوڑ کیک، او ویڈیوک اخس کہ ارے، یعنی کہ وخت ئنا او، یعنی کہ اخس ٹائم او کہ ارے the video تے تسنے، اخس ساعت تسنے، اور کہ ارے او زو اس کہ ارے وائرل مسنے اور اونا کہ ارے ویڈیو ءِ کہ ارے پورا دنیا ٹی کہ ارے پسند کننگ ٹی ءُ، دوست کننگ ٹی ءُ۔ ولے ارٹمیکو پارہ نا نظر شاغن کہ دا اٹ وخت اسکان سلسلہ کہ ارے برجا مروئے۔ انتئے کہ اسہ اصلی ءِ شہرت مریک، اصلی ءِ کہ ارے ہمو مشہوری مریکک، اصلی ءِ مشہوری یقیناً وخت ہلیک، ساعت ہلیکک، وخت ہلیک، ساعت ہلیک، اوکان گڈ کہ ارے ہرا کہ شہرت رسینگکک، ہرا کہ مشہوری رسینگکک، اودے کہ ارے مخلوق کہ ارے ارے اسکان کہ ارے یات تخک، مخلوق کہ ارے ارے اسکان یات مریکک، اور ہرا کہ دروغ ئنا، یعنی کہ عجب او کہ ارے سوشل میڈیا نا دنیا ٹی چپی راستی او کہ ارے ویڈیو جوڑ کننگ یا کہ ارے ہندنو تران کننگ کہ مخلوق کہ ارے اوفتے دوست کیک تینا شغل اکن، بوگ شوگ اکن، اور داڑان کہ ارے ہندن مون مستی کہ ارے the video کن سکارہ، گڑاس لائک، گڑاس فالو مریکک، گڑاس مخلوق فالو کیک تا، اور ہندن کہ ارے زو اس وائرل مریک، ہندن زو اس کہ ارے است آن ہم کائکک۔ انتئے کہ او کاریم ٹی کہ ارے او زیبداری، او گچینی، او محنت، او خواری مفکک۔ دنکہ اسہ شہرت اس مریک، او شہرت ٹی کہ ارے محنت اس مریک، خواری اس مریکک۔ ای چنکو مثال اس ایتیوک، دنکہ نن ہرن کہ مست ئنا کہ ارے، مست ئنا ننا کہ ارے ہندن میڈیا الویکہ، تو مخلوق اگر مشہور مسکہ، گوازی گر اس مشہور مسکہ، یا گوازی گر تون اوار اوار کہ ارے کس ٹی وی آرٹسٹ اس کہ ارے یا ایکٹر یا ایکٹریسز اس کہ ارے مشہور مسکہ، او اینو اسکان مخلوق آتے کہ ارے یاد ءِ۔ طارق عزیز ایماندار ءِ دیر است آن دننگ کیک، کس دننگ کننگ کپک۔ جان شیر خان ءِ دیر است آن دننگ کننگ کیک، کس است آن دننگ کننگ کپک۔ شہناز شیخ ءِ دیر است آن دننگ کیک، ہاکی نا کہ ارے اسہ گچینو کھلاڑی اس۔ ہندن کہ ارے چندی جاوید میاداد ءِ دیر است آن دننگ کیک، کس دننگ کننگ کپک۔ ہندن طلعت حسین ءِ دیر است آن دننگ کیک، کس دننگ کننگ کپک۔ انتئے کہ اوتا ہراکہ پڑ اسکہ، ایٹی کہ ارے محنت اسکہ، خواری اسکہ، اور او محنت و خواری اور ارٹمیکو ہمو کاریم ءِ کریر کہ او کاریم ءِ کرے است ٹی ہند کرے، مخلوق نا است ٹی کرے جاگہ جوڑ کرے۔ دنکہ ای ایماندار حسن قاضی نا کاریم تے نن ہرنک، دیر اودے کہ ارے است آن دننگ کننگ کیک۔ ہندن شاعر تیٹی ہرنک، غالب ءِ ہرنک، فیض احمد فیض ءِ ہرنک، منیر احمد منیر ءِ ہرنک، کیہی کہ ارے شاعر آکو دیر است آن دیک تا صحیح اوفتے، اوفتا اینو ہم کہ ارے مخلوق دوست تخک، اینو ہم کہ ارے اوفتا ڈرامہ غاتے ہریک یا ہمو گوازی تا ہریک یا ہمو کتاب آتے تا کہ ارے اینو ہم خوانک۔ دا کہ ارے اصلی آ کہ ارے ہیروکو، اصلی آ کہ ارے شہرت ءِ۔ اینو پگہ کہ ارے چندی ایپ آک بسنو، ایپ آتیٹی کہ ارے مخلوق زو اس کہ ارے بڑزا کائکک، زو اس مخلوق کہ ارے اسہ اوفتا اسہ درستی راستی اس جوڑ مریکک، ولے کہ ارے بھاز زو کہ ارے اوفتا دا درستی راستی کہ ارے شیف بریک، ختم بریکک۔ محنت نا اور اوڑتون اوار کہ ارے درستی راستی نا اور ارٹمیکو ہرا کاریم ءِ کیسہ او کاریم نا یقیناً ہر اسٹ نا کہ ارے اسہ جتاؤ جاگہ سے، اسہ جتاؤ ہند سے، اسہ جتاؤ کہ ارے محنت سے، اسہ جتاؤ کہ ارے خواری اس خواہکک۔ زو اس بڑزا ہننگ ہندن کہ ارے زو اس واپس تمنگ آ مریکک۔ بروک دنکہ کہ ارے سورج مکھی اس، اسہ سورج مکھی نا بج اس اسہ جاگہ خل، اوڑتون اوار کہ ارے ہندنو نی درخت اس، صوف ئنا کہ ارے چنکو درخت اس، نہال اس خلک۔ تو داتٹی ہرس کہ ہمو ہراکہ درخت ءِ صوف ئنا، او تینا جاگہ غا داسکان سلوک ءِ، ولے کہ ارے ہمو سورج مکھی نا ہراکہ بج اسکہ، او کہ ارے بھاز بڑز بریکک، روش گڑدان اسہ پھل اس ہم کیکک، اوکا پد ہندن پھل آک تمرہ، ولے اے داسکان صوف تینا جاگہ غا ٹینے اور تینا جاگہ غان داخس کرے او، یعنی کہ او درخت کرے بھلن متنے، داخس کرے بڑز متنے۔ انتئے کہ وخت تو ہلیکک، ولے کرے اونا بھرم کرے کیہی سال اتسکان مریک، کیہی سال اتسکان کرے او بھرم ایتک، کیہی سال اتسکان کرے او صوف کرے میوہ ایتکک۔ سورج مکھی ہندن کرے زو اس بھلن مس، ہندن کرے روش گردان، یعنی کہ ہندن او تورے، اوکا گڈ کرے ہندن زو اس کرے بارسک۔ تو مہربانک اسہ پاس بھلو فرق اسے۔ اصلی آک ہراکہ شہرت ءِ اوڑتون اوار کرے، دروغ ئنا کہ ہراکہ شہرت ءِ، انتئے کہ دروغ نا شہرت اونا کرے دنیا ہراکہ دروغ نا دنیا مریک تو او دروغ نا دنیا دروغ پاننگکک، او کرے ہچو کرے شہرت اس مفکک۔ حقیقت شہرت، اصلی شہرت ہمودے کہ محنت مریک ایڑتے، خواری مریک ایڑتے، اور نن کرے اصلی آ شہرت نا پانہ کار محنت کین، ہرا ہرا پڑ ارے اوٹی کرے نن بالکل محنت کرین تو نن کرے ضرور مشہور ہم مرینہ۔ خدائے کہ ڈاکٹری نا مرے، انجینئرنگ نا مرے، گوازی نا مرے، سیاست نا مرے، شعر و شاعری نا مرے، ڈرامہ نا مرے، نن اوفتے ٹی ہرا وخت محنت و خواری کرین یقیناً کرے رسینگنہ۔ ہراکہ دروغ نا دنیا ءِ، دروغ نا پارہ کہ نت مفک، تو نت مفک گڑا انتئے نن او پارہ کان کسر ہم تو مفک۔